لاف و تاریخ دے ستا پیو لاس کے ودورا ببل لاس کے دے تذبے وے او دا دورز مجاہد وے عابد دا تورش پے وے چی کلم ہم شپاوا داغی دا عبادت بم بیا یو واجب کیفیتو او چی ورز بشوا نبیا با داغی پا لاس کی تورا وا عبداللہ ابن مبارک اگر شخصیت دے مشہور تابعی دے مشہور محدث دے مشہور فقیہ دے مشہور غازی و مجاہد دے دا مبارک دے ترسوس پا پیو سرحد باندے پہرداری ورکی چاورتوے چا عبداللہ ابن مبارک فضیل بن عیاس چے دے دا دیر لوے عابد و زاہد دے دشپے دیت لگیاوی او دا کعبے مبارک کے نتوافو نہ کئی پا مطاف کے او دا ورز ٹول اور از روجوی او دشپے عبادتو نہ کئی او عبادتم پا مکم معظمہ کے پا مکم معظمہ کے دا کعبے مبارک کے بخوا کے کئی نو اللہ والا دیر شان ور کڑے دے دا مبارک تی کندے کلم را واغستا او یو اشعاری ولی کل او بیوی چھ دا یو سے فضیل بن عیاض لا او چھ کل والا یو سے دا اغتولو لے باغی کی ولی کل یا عابد الحرمین لو ابصرتنا لعلمت انک فی العبادت تلعبو اے پا حرمینو کی عبادت کا ان کیا کہ زمون عبادت دیولی دو دا خپل عبادت بدر تلو بیٹو کے اخکارشی دا بدر تلو کے اخکارشی زمون عبادت چھ مونگا کم عبادت کو تچھ کل بار روزے کان یخدب خدہو بدموعی فنحورنا بدمائنا تتخطبو تچھ کم دے سجلو کے کتابان دے کل جڑا راشی نستاد سرگو نوخ کی بائی گی امونگ چکل دشمن تا میدان کے ادری گو امونگ پدے وجود باندے گزار و خروز امونگ در اخصار وینی زمونگ پسی نباندے را بائی گی تچھ باہر تا اوزے مطاف تا تا مشکو عمبر و باندے زان خوش بویا کے امونگ چکم دے کلا اوزو باہر تا نبیا سچلو شی زمونگ خوش بوی دا اللہ پلار کے چھ مونگ کالا زمونگ اسونا روانوی او زمونگ دا اسونو دا آگے پنجو نا گردو غبارو چتی گی او اگا زمونگ پس پیگ مو باندے لگی زمونگ خوشبوئی اگا دا اللہ پلار کیا گردو غبار دے سبحان اللہ